أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئەننىدا دېگەن بىر دەرس قىلىشقان بولۇپ، يەنى چاقىرىش دېمەك. بۇ چاقىرىش قايسى شەكىلدە چاقىرىلىدۇ؟ يىراقتىكىلەر قانداق چاقىرىلىدۇ؟ يېقىندىكىلەر قانداق چاقىرىلىدۇ؟ ۋە بۇ چاقىرىش قوللىنىدىغان ھەرپ قايسى قايسىلار؟ ۋە بۇنىڭ ئوخشاشلىرى. بۇنى قىسقىچە دەرس قىلىپ، بۇنىڭدىن پارىغ بولغانتۇق. تۆۋەندە بۇ فەسلۇن فى تابىئىل مۇنادا. تۆۋەندىكى مۇشۇ پەسلى، مۇشۇ شەكىلدە توختاپ قالغان. ئىنشائاللا، كېيىنكى يېرىمىزدىن دەرسىمىزنى داۋام قىلىپ كېتىمىز. فەسلۇن فى تابىئىل مۇنادا دەيدۇ. مۇنادانىڭكى تابىسى ھەققىدە. ھەمدە بۇنىڭدا نىدا، مۇنادا، تابىئۇل مۇنادا. بۇ ئۈچ گەپ بار. نىدا، چاقىرىش. مۇنادا، چاقىرىلغان شەخسى. مەسىلەن، يا رەجۇلۇ دېگەندەك. يا بۇ يەردە ھەرپ نىدا بولدى. چاقىرىشنىڭ سايمىنى. چاقىرىش ئۈچۈن قوللىنىدىغان ھەرپ. بۇ ھەرپ يۇقىرىدا دېگەندەك بەش خىل ھەرپ چاقىرىشنىڭ ئەپەندى. بۇ يەردە رەجۇلۇ مۇنادا، چاقىرىلغان شەخس. يا رەجۇلۇ. يەنى بۇنىڭدىنچۇ، يا رەجۇلۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ بولدى دېسە، ئەدئۇ رەجۇلەن. ئۇ ياكى ئۇنادى رەجۇلەن ياكى ئەتلۇبۇ رەجۇلەن دېگەندەك، مۇشۇ يا ۋە يانىڭكى ئوخشاشلىرى قالدى چاقىرىق ئۈچۈن قوللىنىدىغان سايمانلار. ھەممىسى بۇ بەش ھەرپ بولغان بولۇپ، مۇشۇلارنىڭ ھەممىسى ئەدئۇ ياكى ئەتلۇبۇ ياكى ئۇنادى دېگەن مۇشۇ پېئىلنىڭكى ئورنىدا ئىشلىتىلغان ھەرپلەر بولىدۇ. بۈگۈنكى بۇ دەرسىمىز بۇ چاقىرىلغۇچى ئەمەس، چاقىرىلغۇچىغا ئەگەشكۈچى ھەققىدە. چاقىرىلغۇچى بىلەن ئىشىمىز يوق. چاقىرىلغۇچىغا ئەگەشكۈچى بولغان تابىئ، تابىئ بولغۇچى ھەققىدە دەيدۇ پەسىل. فەسلۇن فى تابىئىل مۇنادا. مۇسەننىپ دەيدۇ بۇ ھەقتە. تابع ذي الضم المضاف دون ال، ألزمه نصبا كأزيد ذا الحيل، وما سواه ارفع أو انصب واجعلا، كمستقل نسقا وبدلا، وإن يكن مسحوب ال ما نسقا، ففيه وجهان ورفع ينتقى. وأيها مسحوب ال بعد صفة يلزم بالرفع لدى ذي المعرفة. وأيها ذا أيها الذي ورد، ووصف أي بسوى هذا يرد، وذو إشارة كأي في الصفة، إن كان تركها يفيد المعرفة، في نحو سعد سعد الأوس ينتصب، ثان وضم وافتح أوله، ثان وضم وافتح، ثان وضم وافتح الأولى تصب. دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەلزىمھۇ پېئىلنىڭكى بۇ نېمىسى، تەركىبنىڭ بېشى بۇ ئەمدى. لازىم تۇتقىن. يەنى بۇنىڭدا ئەلزىمھۇ تابىئە ساھىبى زاممى المضاف من غير ال دېگەندەك بولسا ئىبارەتنىڭ. ألزمه نصبا تابع صاحب الضم المضاف من غير ال. ئىبارەتنىڭكى ئەسلى تەركىبى، بۇ بەيتنىڭكى قۇرۇلمىسى بۇ. مۇشۇ شەكىلدە. ئەمدى دېمەكچى بولغىنى، پېشنىڭكى ئىگىسى بولغان دامنىڭكى ساھىبىغا ئەگەشكۈچىنى، دامنىڭ ساھىبىغا ئەگەشكۈچىنىڭ ئۆزىنى، مەسىلەن، يا زەيدۇ دېدۇق دېسەك، بۇ زەيد، يا زەيدۇ ساھىبە ئەمرىن دېدۇق. يا زەيدۇ ساھىبە ئەمرىن دېگەندە، يا ھەرپ نىدا بولدى. زەيدۇ مۇنادا بولدى. ساھىبە ئەمرىن بۇنىڭ تابىسى بولدى. مەقسەت مۇشۇندا. مەقسەتچۇ، ئاي ساھىبدا. يا زەيدۇ ساھىبە ئەمرىن دېگەن. لازىم، نېمە؟ پېشنىڭ ئىگىسى بولغان، پېشنىڭ ساھىبى بولغان، ساھىبىغا ئەگەشكۈچىنى. يەنى دامنىڭ ساھىبىغا ئەگەشكۈچىنىڭكى دام قايسىتى؟ زەيد شۇتى. بۇنىڭغا ئەگەشكۈچى قايسىتى؟ ساھىب بولدى. كى ئىزاپ قىلىنغان دەم. نېمىنى؟ ئاي تابىنى. ئاي تابىنى ئىزاپ قىلىنغان. يەنى بۇنى نېمىگە ئىزاپ قىلدۇق؟ ئەمرگە ئىزاپ قىلدۇق. ساھىبە ئەمرىن دەپ. مۇشۇ ئەگەشكۈچى ئەلسىز بولغان ئەگەشكۈچى. ئەلىپلام كەلمىگەن. يا زەيدۇ ساھىبە ئەمرىن دېگەن ئوخشاش. مەسىلەن، لازىم قىلغىن، ئەلزىمھۇ. ئۇنىچۇ لازىم قىلغىن، مەجبۇر ئەككە، مەجبۇر ئوقۇغىن ياكى ئەلزىمھۇ، ئەلزەمە، ئىلزام قىلغىن، مەجبۇرلىغىن ياكى لازىم، نېمە قىلغىن، لازىم دەپ بېكىتكىن ئۇنىڭغا، نېمىگە؟ ئاش تابىئ بولغۇچىغا نەسبنى بېكىتكىن. يەنى نەسب ئوقۇن دېمەكچىدە. لازىم قىلغىن ئۇنىڭغا، ئاش تابىئغا نەسب لازىم قىلغىن. مەسىلەن، يا زەيدۇ ساھىبە ئەمرىن دەپ، ھەرگىز ساھىبۇ مۇنداق ئوقۇپ قالمىغىن، ئۇنى ساھىبە دەپ زەۋەر ئوقۇغىن دەيدۇ. لازىم قىلغىن، ئاش تابىئغا نەسب لازىم قىلغىن. نېمىگە ئوخشاش؟ ئەزەيدۇ زەل ھىيەلى دېگەن ئوخشاش. ئەي زەيداخۇن، كى ھىيلىۋاز، ھىيلە مىكىرنىڭ ئىگىسى بولغان زەيداخۇن. زا ما يەردە نېمە؟ ئەسمائۇ، نېمە؟ ئەسمائۇ سىتتە. ساھىب مەنىسى كەلگەن. زاكە زۇ ئىن سۇھبەتەن ئەبانا ۋەل ھەيسۇ مىنھۇ ۋەل پەمۇ ھەيسۇل مىمۇ مىنھۇ بانا دېگەندەك. بۇ زا، مەسىلەن، ئەسما ئەستە ئالتە ئىسىمنىڭ بىرسى. ئەبۇن، ئەخۇن، ھەمۇن، كەزا، ھەنۇ دېگەندەك، مەسىلەن، مۇشۇندا ئالتە ئىسىم ھەممىسى. زۇ، پۇ دېگەندەك. مانا بۇ ئىسىملار رەپئى ئوقۇلغان چاغ، ئامىل راپىئى كېلىپ قېلىپ قالسا، ۋاۋ بىلەن ئوقۇلاتتى. زۇ مالىن دېگەندەك، مەسىلەن، زۇل ھىيەلى دېگەندەك. ئەگەر ئامىل ناسىب كېلىپ قېلىپ قالسا، ئۇنى نەسب ئوقۇماقچى بولغان بولساق، شۇ ئېلىپ بىلەن ئوقۇلاتتى. ئەگەر بېشىغا ئامىل جار كېلىپ قېلىپ قالسا، زىر ئوقۇلغان بىر، زىر ئوقۇغۇچى بىر ئامىل كېلىپ قالسىچۇ، يا بىلەن ئوقۇلاتتى. زىل، زىل ھىيەلى دېگەندەك. مانىڭ ئۆزى بۇ زەۋەر ئوقۇغانلىقنىڭ ئالامىتى نېمە دېسە، مانا بۇ ھېلىقى ئېراب ئەسلى ئەمەس، ئېراب ئەسلى بولغان بولسا، بۇ نېمە بولغان بولاتتى؟ مەسىلەن، بۇ پەتھە بىلەن ئوقۇلغان بولسا. لېكىن ئېراب ئەسلى بولماي، ئېراب فەرئىيكى، پەتھەنىڭ ئورنىدا نىيابەتەن ئەجزانى ئېلىپ كەلدى. ئاي، ئېلىپتىن كەلگەنلىكى بۇنىڭ نەسب بولغانلىقىنىڭ ئالامىتى، بەلگىسى بۇ. قانداقكى ئەسما سىتتىدە شۇنداق ئوقۇلغاندەك مۇندىن بۇرۇن. ئەزەيدۇ زەل ھىيەلى دېگەنگە ئوخشاش. ئەزەيدۇ ساھىبەل ھىيەلى دېمەكچى بۇنىڭ دەيدۇ. ھەي زەيداخۇن. كى ھىيلىۋاز، ھىيلە مىكىرنىڭ ئىگىسى بولغان زەيداخۇن. مانا ئوخشاش. مەقسەت مانا مۇشۇ ساھىبى. زا، بۇ ئەلىپلام، بۇ مەنىسى ساھىب مەندە. ئەزەيدۇ ساھىبەل ھىيەلى دېمەك. بۇ ساھىب مانا بۇ نېمە بولدى؟ بۇ زەيد دېگەن، زەيدنىڭكى نېمىسى بولدى؟ بۇ تابىئى بولدى. بىر تابىئى بولدى-دە. تابىئىكى بۇ ھېلىقى بىر پىش ئوقۇغۇچىنىڭ ئىگىسى بولغان، دامنىڭ ئىگىسى بولغان زەيدقا. زەيدنىڭ تابىئىسى بولدى بۇ يەردىكى زا. ساھىب مەن كېيىن زا. ھەم ئىزاپە قىلىنغان بولدى بۇ زانى نېمىگە؟ ئەل ھىيالغا. بۇ زاچۇ ھەم ئېلىپلامدىن خالىي بولدى. ئەزەيدۇ زەل ھىيال دېگەن ئەزەيدۇ ساھىبەل ھىيال. يەنى ئەس ساھىبەل ھىيال دېمىدۇق. ساھىبە ئەل ھىيالى دېگەن مەنىدە زا. ئەلدىن خالىي بولدى. بۇ ۋاقىتتا ئىلزام قىلغىن، بېكىتكىن، ئاشۇ تابىئى ئوقۇغۇچىغا نەسبنى بېكىتكىنكى، نەسب ئوقۇشۇڭ قەتئىي ۋاجىپ. نەسب ئوقۇغىن. بۇنىڭدىن باشقا ئېراب، بۇنىڭدىن باشقىچۇ ئورۇن يوق دېمەكچى دەيدۇ. ئەزەيدۇ زەل ھىيالى دېگەن ئوخشاش دەيدۇ. بەيتنىڭ قىسقىچە مەنىسى مانا مۇشۇ. وما سواه ارفع أو انصب واجعلا كمستقل نسقا وبدلا. ئەمدى ئۇنىڭ ماسىۋاسى پىش قىلغىن ياكى زەۋەر ئوقۇغىن. قاسى ئۇنىڭ ماسىۋاسى ئاش يۇقىرىدا تىلغا ئېلىنغاننىڭ باشقىسىنى. يۇقىرىدا بىز ئۇنىڭ ئۈچ شەرتىنى تىلغا ئالغان. ئۈچ نەرسىنى. بىرى، تابىئى بولۇش. زەل ھىيالى دېگەندە، ئەزەيدۇ زەل ھىيالى دېگەندە، يەنى تەقدىرى نېمە دېمەكچى، نېمە دېمەكچى ئىدى؟ ئەزەيدۇ ساھىبەل ھىيالى دېگەن. ئەسلى بار مىسال بەرگەن بولسا ياخشى بولاتتى. ئەزەيدۇ ساھىبەل ھىيالى دېگەندە، بۇ ساھىب تابىئى بولدى. بۇ پىشقا، پىشنىڭ ئىگىسىنىڭ تابىئىسى بولدىكى، زەيداخۇن زەيدۇ دېگەننىڭ تابىئىسى بولدى. ھەم ئىزاپ قىلىنغان بولدى بۇنى. بۇنى ئەل ھىيالغا ئىزاپ قىلدى بۇ نېمىنى، تابىئىنى. ھەم ئېلىپلامدىن خالىي بولدى. قايسى تابىئىگە ساھىب. مۇشۇ ئۈچ خىل شەرت ئاستىدا تابىئى بولۇش، مۇزاپ بولۇش، ئەلدىن خالىي بولۇش دېگەن. مۇشۇ شەرت ئاستىدا ئۇنىڭ قەتئىي نەسب ئوقۇشىنى بېكىتكەن، نەسب ئوقۇغىن ئۇ تابىئىنى دېگەن. ھەم ئۇنىڭدىن باشقىسى، بۇ ئۈچ شەرت تېپىلماپتۇ. ئۇ ۋاقىتتا مەيلى رەپئى قىل، مەيلى نەسب قىل. قانداق قىلساڭ مەيلى دەيدۇ. ئۇنىچۇ، ئۇنىڭ ماسىۋاسى، يۇقىرى ئۈچ شەرت تېپىلمىغاننىڭ باشقىسىنى رەپئى قىل، نەسب قىل. ۋە قىلغىن ئۇنىچۇ، نەسەق، ئەتپىن نەسەق ۋە ئەتپىن نەسەق ۋە بەدەل قىلغىن. خۇددى مۇستەقىل ئوخشاش، ئۆزىنىڭ ھېلىقىچۇ، ھېلىقى مەتبۇئدىن ھېچقانداق ئالاقىسى بولمىغان كەلىمىگە ئوخشاشلا قىلغىن دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، يا رەجۇلۇ زەيدۇن. يا رەجۇلۇ زەيدۇن. يا رەجۇلۇ زەيدۇ، ھە؟ ۋە يا رەجۇلۇ ۋە زەيدۇ دەپ. مەسىلەن، بۇنىڭدىچۇ، يا رەجۇلۇ زەيدۇ دېدۇقما؟ بۇ نېمە بولدى دېگەندە، بۇ بەدەل بولدى. زەيدۇ رەجۇلۇدىن بەدەل بولدى. بەدەل مۇبەددەلۇن مىنھۇنىڭ ئېرابى قانداق بولسا، بەدەلنىڭ شۇنداق بولماقچى ئىدى. پۈتۈن 9، 10 شەرتلىرىنىڭ ھەممىسى بەدەلنىڭ ئۆزى تېپىلىشى كېرەك. ئەي، مۇبەددەلۇن مىنھۇدىكى شەرت بەدەلنىڭ ئۆزى تېپىلىشى كېرەك. قانداق ئوقۇلغان بولسا، ھەتتا ئېرابەن، تەزكىر، تەنىس، ئېراب دېگەن مىسال رەپ، جەر، نەسب. ئۇنىڭ كەينىدە، مۇپرەت، تەسنىيە، جەم، مۇزەككەر، مۇئەننەس، تەرىپ، تەنكىر. مۇشۇ توققۇزمۇ، مۇشۇ نەرسىنىڭ ھەممىسىدە ئەگىشەتتى. نېمە؟ تابىئى مەتبۇغا. يەنى بەدەل مۇبەددەل مىنھۇغا. ئانىڭغا ئوخشاش مەيلى يا رەجۇلۇ زەيدۇ دېدۇق. بۇ زەيدۇ رەجۇلغا نېمە بولدى؟ ئۇ نېمە بولدى بۇنىڭدا دېگەندە، بۇ ئىزاپ قىلىنمىدى بىلەن. يۇقىرىقى شەرت تېپىلمىدى. يۇقىرىقى شەرت تېپىلمىدى. بۇ يۇقىرىدىچۇ، ئەزەيدۇ زەل ھىيەلى دېگەندە، بۇ زاغا ئەل ھىيەل، زانى ياكى ئەل ھىيەلغا ئىزاپ قىلغانتۇق. بۇنىڭدا ئىزاپ قىلىنمىدى. مۇنداق بولۇپ قالغاندىچۇ، بۇنىڭ ئۆزىنى پىش قىلغىن، يا رەجۇلۇ زەيدۇ دەپ. ياكى ئۇنى زەۋەر قىلساڭ مەيلى. يا رەجۇلۇ ۋە زەيدە دەپ. يا رەجۇلۇ زەيدۇ ياكى ما ۋاقىتتا نېمە بولدى؟ بەدەل بولدى. يا ئۇندىن باشقا، يا رەجۇلۇ ۋە زەيدۇ. ۋە ئەتپۇن نەسەق بولدى-دە، نەسەق بولدى. بەدەل ياكى نەسەققە ئوخشاش مۇستەقىل قىلغىنكى، بۇنى ما باشقا بېشىدىكى يا رەجۇلۇ دېگەن بۇ نىدا ۋە مۇناداغا ھېچقانداق تەسىرى يوق. بۇنىڭ ئالاقىسى يوق. بۇ ئايرىم بىر جۈملە. يا رەجۇلۇ زەيدۇ دېگەنلىكىمىز يا رەجۇلۇ يا زەيدۇ دېگەندەك بولدى. ياكى يا رەجۇلۇ ۋە زەيدۇ دېگەنلىكىمىز يا رەجۇلۇ ۋە يا زەيدۇ دېگەندەك بۇ مۇستەقىل بىر كەلىمىدەك لېكىنلا بولدى بۇ. قانداق ئەتىپلەتسەك، ئەتىپ ۋە بەدەلمۇچۇ بۇ نېمىتى، مۇستەقىلتى. سۈپەتكە ئوخشاش ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسىگە، مەۋسۇپقا تابىئ بولغانغا ئوخشاش، بۇ ھېلىقى تابىئ بولغان ئىش يوق. بۇ مۇستەقىلتى. ئاڭغا ئوخشاش مۇشۇ شەرت تېپىلمىغاننىڭ باشقىسىنى ئىختىيار قىل، رەپئى قىل، ئىختىيار قىل ياكى نەسب قىل. نېمىنى؟ ئاشۇنىڭغا تابىئ بولغۇچىنى ئىختىيار قىل، رەپئى قىل ياكى ئىختىيار قىل، نەسب قىل. ۋە قىلغىن ئۇنى مۇستەقىل بولغۇچىغا ئوخشاش قىل. قىلغىن نەسب ۋە بەدەل قىلغىن خۇددى مۇستەقىل بولغۇچىغا ئوخشاش. ياكى مۇنداق دېسەك مەيلى، قىلغىن ئېنى ئاش شەرت تېپىلمىغاننى، يەنى ئۇنىڭ ماسىۋاسى دېگەن شەرت تېپىلمىغان نەرسىنىڭ ئۆزىنى ئەتپى نەسەق قىلغىن ۋە بەدەل قىلغىن خۇددى مۇستەقىل ئوخشاش. ئەتپى نەسەق ۋە بەدەلمۇ مۇستەقىلتى. ئۆزىنىڭ ماقابىلىسىگىچۇ ئۇنىڭ تەسىرى يولۇقمايدۇ. قانداقكى ھال سۈپەتكە ئوخشاش ئەمەس. سۈپەت ئۆزىنىڭ مەۋسۇپىغىچۇ ئۇنىڭ تەسىرىگە يولۇقاتتى. ئۇنىڭ تەسىرىنى قوبۇل قىلاتتى. ئۇنىڭ ئوخشاش ئەمەس. قانداق ئەتپى بايان ۋە تەۋكىد بۇ سۈپەتنىڭ ھۆكمىدە. ئەمما ما ئەتپى نەسەق ۋە بەدەل بۇ سۈپەتنىڭ ھۆكمىدە ئەمەس، بۇ مۇستەقىل. دېمەك، بۇنىڭ ئۆزىنى ئىختىيار قىل، رەپئى قىل ياكى ئىختىيار قىل، نەسب قىلغىن. ئاش شەرت تېپىلمىغان ئاساستا دەيدۇ. يەنى ئۈچ شەرتنىڭكى تېپىلمىغان ئاساستا. خوش، ئۇنى ئەمدى يا رەجۇلۇ زەيدۇ ياكى يا رەجۇلۇ ۋە زەيدۇ. مانا قىلساق بولىدۇ. ئەگەر يەنە ئۇنى ئۇنداق ئوقۇساق مەيلى. ئەگەر ئۇ ئەمدى مۇزاپ بولۇپ قاپ قالسىچۇ دەيدۇ. مۇزاپ بولۇپ قاپ قالسا، ئۇ نەسب قىلىش ۋاجىپ. ئەگەر مۇزاپ بولمىغاندىن كېيىن ماۋۇ، يا رەجۇلۇ زەيدۇ ۋە يا رەجۇلۇ ۋە زەيدۇ. بۇنىڭدا مۇزاپ بولمىغاچقا ئىختىيارلىقنى بەردى. ئىختىيار قىل، رەپئى قىل، ئىختىيار قىل، نەسب قىل. بۇنى خۇددى مۇستەقىل، بۇ ئەتپى نەسەق بەدەل ئوخشاش مۇستەقىل بىر كەلىمە، جۈملە دەپ چۈشەنگىن. ئۆزىنىڭ مەتبۇغا ئالاقىسى يوق. مۇنداق قىلغىن دېدى-دە، دەۋېتىپ. بۇ ئەمدى قاچان؟ بۇ مۇپرەت بولغاندا شۇنداق. ئەگەر مۇپرەت بولماي، ئۇنىڭ ئەكسىچە مۇزاپ بولۇپ قاپ قالسىچۇ، ئۇ ۋاقىتتا نەسب قىلىش ۋاجىپكى. قانداقكى، مەسىلەن، بىر مۇنادانىڭ ئۆزىنىمۇ ھەرپ نىدا كېپتۇ، مۇنادا كېپتۇ. ئۇ مۇناداچۇ ئىزاپەت قىلىنىپتۇ. مەسىلەن، ئابداللا دېگەندەك، يا ئابداللا، بۇنى يا ئابدۇللا دېيىلمەيدۇ. ئەگەر ئىزاپەت قىلىنىپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىت شۇ، ئۇ ۋاقىت نەسب قىلىش ۋاجىپ. يا ئابداللا، يا زەيدۇ، ئەبا ئەبدىللا، مەسىلەن. مانا دېيىپتۇ. ھە، دېگەن ئوخشاش. يا زەيدۇ ۋە ئەبا ئەبدىللا. يا زەيدۇ ئەبا ئەبدىللا. مانا ما ئەبا نېمە بولدى؟ بۇمۇ ئەسمائى سىتتىنىڭ بىرسى. قانداق ئايەت زامۇ ئەسمائى سىتتە بولغان. زۇ، زا، زى. ئۇنى شەرھ قىلدۇق. دېگەن قىسقىچە ئۆتۈپ. ئەبامۇ، ئەبۇن، ئەبۇ، ئەبا، ئەبى. بۇمۇ زاھىرىي ھالەتتە ئەنە نېمە ئوقۇلاتتى؟ ئەلىپ بىلەن ئوقۇلاتتى. ئامىل ناسىب كېلىپ قېلىپ قالسا، شۇ ئامىل ناسىبنىڭكى تەقەززاسىغا بىنائەن، تەلىپىگە بىنائەن، بۇ ئەسمائى سىتتە ئۆزىنىڭ مەلۇم شەرتلىرى بار. مۇشۇ يا بولمىسا ياي مۇتەكەللىم مۇزاپ بولماسلىق كېرەك، مۇسەغغەر بولماسلىق كېرەك، بۇ دېگەندەك. بۇ ھالەتنىڭ ئۆزىدە قانداق بولاتتى؟ ئامىل رافى كېلىپ قېلىپ قالسا، پىششىق ئوقۇيدىغان ئامىل كېلىپ قالسا، ۋاۋ بىلەن بولاتتى. ئەگەر ئامىل ناسىب كېلىپ قېلىپ قالسا، ئۇ ئامىل ناسىبنىڭ تەلىپىگە ئۇيغۇن ھالدا، ئۇنىڭ تەلىپىگە بىنائەن ئېلىپ بىلەن ئوقۇلاتتى. ئىننە ئەبانا لەفى زالالىن مۇبىن دېگەندەك ئەبانا. ئەگەر ئامىل جار كېلىپ قېلىپ قالسا، يا بىلەن ئوقۇلاتتى. مەن مايان ئۆزىدە، مەسىلەن، يا زەيد ئەبا ئەبدىللا. يەنى بۇنىڭدىچۇ قانداق بولىدۇ؟ ئەبا دەپ زەۋەر ئوقۇلدى. زەۋەر، يەنى پەتھە زاھىر ئەمەس. بۇ پەتھە زاھىرنىڭ ئورنىدا نىيابەتەن كېلىدىغان، مەسىلەن، ئىئرابىل فەرئى بىلەن، يەنى ئېلىپ بىلەن ھەرىكەت بەردۇق مانا ئەبا دەپ. ئەبۇ دېمىدۇق، يەنى ئەبۇ ئەبدىللا دېمىدۇق. ئەبا ئەبدىللا دەپ. نېمە ئۈچۈن؟ بۇ ئىزاپ بولغاچقا. بۇنىڭ بۇ مۇنادانىڭ تابىسى ئىزاپ قىلىنغان بولغاچقا، بۇ يەردە بۇ خايى رەپىقىل، خايى نەسبىل دېمىدى. بۇ ئۇنداق قىلىش مۇپرەتتە. مۇپرەت بولسا، ئۇ مۇنادانىڭ تابىسى مۇپرەت بولسا، ئىختىيار قىل رەپىقىل، ئىختىيار قىل نەسبىل ئىختىيارلىق بىزدە. ئەگەر ئۇنداق بولماي، مۇپرەت بولماي، مۇزاپ بولۇپ قېلىپ قالسا، ئۇنى نەسبتىن باشقا يول يوق. پەقەت نەسب قىلىش ۋاجىپ دەيدۇ. يا زەيد ئەبا ئەبدىللاھى دېگەندەك. مانا مانىڭدىچۇ، يا زەيد ئەبا ئەبدىللا. نېمە بولدى بۇ؟ بەدەل بولدى. ۋە ياكى يا زەيد ۋە ئەبا ئەبدىللا. ئەتپۇن نەسخ بولدى. بۇ ئەبا ئەبدىللا. بۇ نېمە بولغاچقا؟ ئىزاپەت بولغاچقا، بۇ مۇنادانىڭ تابىسى. قانداق قىلدۇق بۇنى؟ ئىزاپەت بولغاندىن كېيىن نەسب ئوقۇدۇق. قانداقكى، مەسىلەن، بۇ يەردە بۇ يا كەلمەپتۇ. يا زەيدۇ، مەسىلەن، بۇ مۇنادا كەلمەپتۇ. كەلمەي، بۇ مەتبۇ كەلمەپتۇ. يا زەيدۇ ئەبا ئەبدىللا دېمەي، نورمالدا، مەسىلەن، ئەبا ئەبدىللا مۇنداق كېلىپ قالغان بولسا، بۇنى زادى يا ئەبا ئەبدىللا دەپ ئوقۇتتۇق. يا ئەبا ئەبدىللا دەپ ئوقۇيتتۇق-دە. يا كەلگەنلىكى ئۈچۈن. يا كەلمىسىدى ئەبۇ ئەبدىللا دەپ ئوقۇيتتۇق. يا كېلىپ قېلىپ قالسىچۇ، ئەگەر بۇ يەردە يا زەيدۇ بۇنىڭ مەتبۇسى كەلمەي، بۇنىڭدىن ئىلگەركى بىر ئىسىم كەلمەي، مۇتلەقا ئەبۇ ئەبدىللا دېگەن بىر ئادەم چاقىرماقچى بولغان بولسا، يا ئەبا ئەبدىللا دەپ چاقىر. مانا بۇ نېمە ئۈچۈن دېگەندە، ئىزاپەت بولغانلىقى ئۈچۈن بۇ نەسب ئوقۇلۇش ۋاجىپتى نورمالدا. ئانىڭغا ئوخشاش، بۇنىڭ ئۆزىدىمۇ بۇ نېمە بولغاندىمۇ، مەسىلەن، بىر مەتبۇغا ياكى بىر مۇناداغا تابىئ بولۇپ كەلسە، قايسى بىر ئىسىمكى، بىر ئىسىم مۇداپ، بىر تابىئكى، بىر مۇداپ بولغان ئىسىم، مانا ئىزاپەت بولۇپ كېلىپ قېلىپ قالسا، ئۇنى قانداق قىلىنىدۇ؟ نەسب قىلىنىدۇ بەس. ئۇنىڭدا رەپىقىل، خاي رەپىقىل، خاي نەسب قىلغان ئىختىيارلىق بولمايدۇ. پەقەتلىكلا قانداق قىلىنىدۇ؟ نەسب قىلىنىدۇ ياكى نەسب قىلىشى ۋاجىپ دەيدۇ. يا زەيدۇ ئەبا ئەبدىللا ۋە ياكى يا زەيدۇ ۋە ئەبا ئەبدىللا دېگەنگە ئوخشاش دەيدۇ. خوش. وإن يكن مصحوب ال ما نسخ ففيه وجهان ورفع ينتقى. ۋە ئەگەر بولغان بولسىچۇ، مەسھۇب ئەل، يەنى ئەلگە ھەمراھ بولغۇچى. يەنى ئەگەر بولغان بولسا، ما نۇسىخ دەيدۇ. بۇنىڭ يەكۇن. بۇنىڭ ئىسمىسى، ئەي، ما نۇسىخ. يەنى ئۇنىڭغا ئەتىپ قىلىنغان نەرسە. يەنى ئەتىپ قىلىنغان نەرسە ئەلنىڭ مەسھۇب بولغان بولسا، خەبىرى مۇقەددەم، ئىسمىسى مۇئەخخەر بۇنىڭكى. يەكۇننىڭ مەيدە. ئەگەر بولغان بولسا، ما نۇسىخ، يەنى ئەتىپ قىلىنغان نەرسە ئەلگە ھەمراھ بولۇپ كەلگەن بولسا، ئۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ؟ ئۇنىڭدا ئىككى خىل ۋەجھى بار. ئىككى ۋەجھى بار. رەف ۋە نەسب. لېكىن ۋە رەفئۇن يۇنتەقا. رەپئىمۇ دۇرۇس ۋە نەسبمۇ دۇرۇس. ئەمما ۋە رەفئۇن يۇنتەقا دېگەن ۋە رەفئۇن يۇرەششەھ ياكى ۋە رەفئۇن يۇختار، ۋە رەفئۇن يۇفەددەل، ۋە رەفئۇن يۇستەھسەن. يۇنتەقا دېگەن، يۇختار دېگەندەك مەنە بار. رەپئى قىلىشى بىراز تاللىنىدۇ، ياخشى كۆرۈلىدۇ. بۇ قاتاردا مۇسەننىپ ۋە بىر نەچچىلەرمۇ مۇشۇ قاتاردا. مەسىلەن، ئۇنىڭدىن باشقىچە ئىمام خەلىل، سىبۋەي ۋە بۇلارنىڭ ئەگەشكۈچىلىرى ھەممىسى مۇشۇ قاتاردىكى، بۇنىڭدىن رەپئى بىراز ئەپزەل دېگەن قاتاردا. بۇ قاتاردا مۇسەننىپ مۇشۇ قاتاردا. ۋە رەفئۇن يۇنتەقا دېيىش. قانداق دېگەندە، مەسىلەن، يا زەيدۇ ۋەل غۇلامۇ دەيدۇ-دە. يا زەيدۇ ۋەل غۇلام. ئەگەر بولغان بولسا، نەسب قىلىنغان نەرسە. يا زەيدۇ ۋەل غۇلامۇ. ما نۇسىخ دېگەنلىكىمىز ئەتىپ قىلىنغان، ئاي، ۋاۋ بىلەن ئەتىپ قىلىنغان نەرسىكى ۋەل غۇلامۇ. يا زەيدۇ ۋەل غۇلامۇ. مۇشۇ مىسالغا كەلگەندە، ۋەل غۇلامنىڭ ئۆزى شۇ ما نۇسىخ ئاشۇ. يەنى نەسەق. يەنى ۋاۋ بىلەن ئەتىپ قىلىنغان نەرسە ئەلگە ھەمراھ بوپتۇ. يا زەيدۇ ۋەل غۇلامۇ. يەنى ۋەل غۇلامۇ دېگەن شۇ. ئەل بىلەن ھەمراھ بولغان بولسا. بۇنىڭدا ئىككى ۋەجھى دۇرۇسكى، يا زەيدۇ ۋەل غۇلامۇ ياكى يا زەيدۇ ۋەل غۇلامە. ئەمما مۇختار بولغىنى، تاللانغىنى، پىش ئوقۇلۇشى يا زەيدۇ ۋەل غۇلامۇ دەپ ئوقۇشتى. بۇنىڭ قاتارىدىكى ئايەت كەرىمدىن كېلىپتۇ-دە. قانداق دېگەندە، يا جىبالۇ ئەۋۋىبى مەئەھۇ ۋەت-تەيرۇ دەپ. ھەي تاغ، تەسبىھ ئېيتقىن، ھەي تاغ، ئۇ داۋۇت ئەلەيھىسسالام بىلەن. ۋە ئۇچارلىق، ھەي ئۇچارلىق، سەنمۇ داۋۇت ئەلەيھىسسالام بىلەن تەسبىھ ئېيت دېمەكچى-دە. ۋەت-تەيرۇ مۇشۇنداق جىبالغا نېمە بولدى؟ مەنسۇخ بولدى، نەسخ قىلىندى. نەسخ دېگەنى يەنى ئۇنىڭغا ئەتىپ قىلىندى. ۋەت-تەيرۇ جىبالۇغا. بۇنىڭ ئۆزىدە بۇ مەسھۇب ئەل، يەنى ئەلگە ھەمراھ بولدى. نېمە؟ شۇ نەسخ قىلىنغان نەرسىكى، ئەتىپ قىلىنغان نەرسىكى ۋەت-تەير. نېمە بولدى؟ ئەلگە ھەمراھ بولدى. مەسھۇب ئەل بولدى دېگەنلىكىمىز ئەلگە ھەمراھ كەلدى، ئېلىپلام كىردى دېمەك. ۋەت-تەيرۇ دېگەن. بۇنىڭ ئۆزىدە قانداق بولدى؟ ئىككى ۋەجھى دۇرۇسكى، يا جىبالۇ ئەۋۋىبى مەئەھۇ ۋەت-تەيرۇ. ياكى يا جىبالۇ ئەۋۋىبى مەئەھۇ ۋەت-تەيرا. ھا، بۇنى ئوقۇساڭ مەيلى، بۇنى ئوقۇساڭ مەيلى دەيدۇ. ۋەت-تەيرۇ بولۇشى جىبالغا ئەتىپ بولغان بولۇپ، ۋەت-تەيرا بولۇشى مەھەللىگە. ئەسلى بۇ مۇنادانىڭ ئەسلى نېمە دېگەن مەنسۇپ دەپ. چۈنكى يانىڭ تەقدىرى يا ئەدئۇ، ئەتلۇبۇ، ئۇنادى دېگەن، ئەرجۇ دېگەندەك مۇشۇ پېئىللارنىڭ ئورنىنى ئىگىلەيدۇ يا. ئۇ ئەمەس، پېئىل فائىل بولغاندىن كېيىن بۇ مەپئۇلۇن بىھقا ھاجەت كېرەكتى-دە. ۋەت-تەيرا ۋاقتىنىڭ مەپئۇلۇن بىھسى بولىدۇ دېمەكچى-دە گەپتە. شۇڭا بۇ يەردە قانداق قىلىنىدۇ؟ بۇنىڭ ئىككى ۋەجھى دۇرۇس، رەپئى دۇرۇس ۋە نەسبى دۇرۇس. لېكىن رەپئى بىراز ئىختىيارلىق بىر تاللاندى. ياخشى كۆرۈلدى دەيدۇ. ۋە رەفئۇن يۇنتەقا، ئەي رەفئۇن يۇختارۇ دەيدۇ. وأيها مسحوب ال بعد صفة يلزم بالرفع لدى المعرفة. ئەمدى بەيتنىڭ تەقدىرى بۇنىڭدا. بۇنىڭدا بىراز سۇئۇت تەئلىپ، بۇنى سۇئۇت تەئلىپ دېگىلى بولمايدۇ. بۇ زۆرۈر شېئىر بولغاچقا بۇنداق بولىدۇ. زۆرۈر شېئىر جەھەتتىن. نورمال كالام بولسا بۇنىڭ سۇئۇت تەئلىپ بار، بۇنىڭ قۇراشتۇرۇلۇشىدا بىراز مەسىلە بار، خەلەللىك بار دېسەك بولاتتى. بۇ زۆرۈر شېئىر، بەيت دېگەن بۇنداق بولىدۇ. بۇنىڭ تەقدىرى نېمە دېسە، وأيها يلزم، وأيها يلزم مسحوب ال حال كونه صفة مرفوعا واقعا بعده. بەيتنىڭ ئەسلى قۇرۇلمىسى، ئەسلى تەرتىپ تىزىقى مانا بۇ. ئەييۇھا، ئەييۇھا. لازىم تۇتىدۇ بۇ ئەييۇھا. ئەنە، ۋە ئەييۇھا مۇبتىدا، يەلزەمۇ ئۇنىڭ خەبىرى. ئەييۇھا، لازىم تۇتىدۇ بۇ ئەييۇھا. نېمىنى؟ مەسھۇب ئەلنى لازىم. ئەلگە ھەمراھ بولغۇچىنى لازىم. قاچان دېسە، ئاشۇ مەسھۇب ئەل سۈپەت بولۇپ كەلگەن بولسا. مەسھۇب ئەل، بۇ ئەلدىن كېيىن سۈپەت بولۇپ كەلگەن بولسا. مەرپۇ بولغان بولسا، بىر رەپ. ئۇ ئەلدىن كېيىنچۇ مەرپۇ بولۇپ چۈشكەن بولسا، بۇ ۋاقىتتا قانداق بولىدۇ دېگەندە، بۇ ئەييۇھا، لازىم بۇ ئەييۇھا مەسھۇب ئەلنى، مەسھۇب ئەل لازىم ئەلگە ھەمراھ بولغۇچى. ئۇ مەسھۇب ئەل نېمە بولۇپ سۈپەت چۈشكەن بولسا، ئۇ مەرپۇلۇقنى لازىم تۇتىدۇ. رەپئىنى لازىم تۇتىدۇ. ئۇنىڭ مەسىلەن قانداق دېگەندە، قانداق دېگەندە، يا ئەييۇھەر رەجۇلۇ. يا ئەييۇھەر رەجۇل دېسەك، بۇنىڭدا نېمە بولدى دېگەندە، بۇ ئەييۇھا، لازىم تۇتتى. ئەينىڭكى مەسھۇبىنى. ئەينىڭ مەسھۇبىنى، نېمىنى لازىم تۇتتى؟ ئەلنىڭ مەسھۇبىنىكى ئېلىپلام ھەمراھ بولغان ئەر-رەجۇلنى. بۇ ئەر-رەجۇل مانا سۈپەت بولدىكى، نېمىنىڭ سۈپىتى بولدى؟ ئەينىڭ سۈپىتى بولدى. ئەينىڭ سۈپىتى، ئەي مەۋسۇپ. ئەر-رەجۇل سۈپەت بولغان بولدى. بۇنىڭ مەرپۇلۇقىنى لازىم تۇتىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئەيدىن كېيىن چۈشكەن بولغاچقا. يا ئەييۇھەر رەجۇلۇ دېگەندەك. بۇ نېمە بولغاندا رەپئىنى لازىم تۇتىدۇ. لەدا زىل مەرىپە، يەنى مەرىپىنىڭ ئىگىسىنى، مەرىپىنىڭكى ئىگىسىنى پايدا بەرگەن چاغدا. يەنى دېمەك، ئۇنىڭدىن ھېلىقى نېمە ئەمەس. مەسىلەن، ئۆزى مەرىپە، ئەمما ئىسمى ئىشارەت، ئىسمى مەۋسۇل، مانا بىر نەرسىلەر بار. بۇمۇ مەرىپە، ئەمما ئۆزىدىن مەرىپە دېگىلى بولمايدۇ بۇنى، چۈنكى ئىسمى ئىشارەت مۇشارىلەيگە موھتاج. ئۇ جەھەتتىن بىر ئىبھام پەيدا بولۇپ قالدى، ئۇنى مەرىپە دېگىلى بولمايدۇ. ئىللا مۇشارىنى ئىلەينى كۆرسىتىش بىلەن بۇ دەپ قىلىنمايدۇ. مۇشارىنى ئىلەي كۆرسىتىلگەن نەرسە بولۇشى كېرەكتە، ئاندىن كېيىن مەرىپە بولىدۇ. مۇشارىنى ئىلەيسىز، ئۇ ئىسمى ئىشارەت، ئۇ ئىبھام ھالەت تۇرۇۋېرىدۇ، ئۇقۇمسىز ھالەتتە. ئەللەزى دەپ ئىسىم مەۋسۇل. بۇنىڭ ئۆزىمۇ ئىبھام ھالەتكە كېتىۋېرىدۇ. ھەتتا سىلە مەۋسۇلنى مۇكەممەل قىلىپ، مۇئەييەنلەشتۈرۈپ بەرمىگەن قەدەر. ئاندا بىر نەرسە، ماندا بىر نەرسە دېسەك، نېمە ئۇ نەرسە؟ ئۇ پەقەت سىلىغا موھتاج. سىلە پۈتكەندىن كېيىن مەۋسۇل مۇكەممەللىشىدۇ. سىلىسىز ئۇ ئىسىم مەۋسۇلچۇ، ئىسىم مەۋسۇلچۇ، ئۇ ئىبھام ھالەت تۇرۇۋېرىدۇ. ئەمما مەيەردىكى ماۋۇ ئەر-رەجۇلگە ئىسىمچۇ، بۇ سىلىغا موھتاج بولىدىغان ئۇنداق ئەمەس. بۇ ئىسىم جىنس. بۇ مۇئەييەن، مۇئەييەن جىنس. مەسىلەن، مەرىپنىڭكى ئىگىسى بولغان ئۈچۈن رەپئىنى لازىم تۇتىدۇ دېگەن ئاشۇ. يا ئەييۇھەر رەجۇلۇ دېگەن ئوخشاش. ۋە يا ئەييۇھازا. ۋە ئەييۇھا. ۋە ئەييۇھازا، ئەييۇھەللەزى ۋەرەد، ۋە ۋەسفۇ ئەييىن بىسىۋا ھازا يۇرەد. ۋە ئەييۇھازا، ئەييۇھەللەزى ۋەرەد، ۋە ۋەسفۇ ئەييىن بىسىۋا ھازا يۇرەد. ۋە ئەييۇھازا، ئەييۇھا، ئەييۇھەللەزى، مەسىلەن. ئەييۇھازا، ئەييۇھەللەزى. كەلدى بۇ ئەينى سۈپەتلەش. مۇنداق بولۇپ كەلدى. ھە، ئۆزرەن، ھە؟ ۋە ئەييۇھازا ۋە ئەييۇھەللەزى. مانا بۇنىڭدىن ئۆزىمۇچۇ، مەسىلەن، مەسھۇبۇ ئەل نېمە بولدى دېگەندە، ئەلىپلام بىلەن بولدى-دە. مەسھۇبۇ ئەل ئەلىپ ۋە لام بىلەن بولدى. مەسىلەن، يا ئەييۇھا ۋە ئەييۇھا. يەنى ۋە ئەييۇھازا ۋە ئەييۇھا. ئەييۇھازا، ئەييۇھەللەزى. مانداقمۇ كەپتۇ. ئەمما كەلدى بۇ ئەينى سۈپەتلەش، بۇنىڭ باشقىسى بىلەن كەپتۇ. بۇنىڭ باشقىسى بىلەن كېلىپ قالغان بولسا رەت قىلىندىكى، بۇنىڭ دېمەك، ئەينى سۈپەتلەش ئۈچۈنچۇ ئەي ياكى ئىسىم ئىشارەتلەر. ئەييۇھازا دېگەندە ئەينى زا بىلەن سۈپەتلىدۇق. ئەييۇھەللەزى دېگەندە بۇ يەردىكى ئەينى ئەللەزى ئىسىم مەۋسۇل بىلەن سۈپەتلىدۇق. مۇنداقمۇ كېلىدۇ. ئەگەر بۇنىڭ باشقىسى كېلىپ قېلىپ قالسا، بۇنىچۇ رەت قىلىنىدۇ دەيدۇ. ئەينى سۈپەتلەش بۇنىڭ باشقىسى بىلەن رەت قىلىنىدۇ. پەقەت ئىسىم ئىشارەت بىلەن بولسا مەيلى، ئىسىم مەۋسۇل بىلەن بولسا مەيلى دېمەكچى. دېمەك، ئەينى سۈپەتلەنمەيدۇ، لېكىنلا ئىسىم جىنسكى ھېلىقى ئېلىپلام بىلەن زىننەت بېرىلگەن، زىننەتلەنگەن. ئېلىپلام كىرگەن مانداق ئەيلەن، نېمە بىلەن سۈپەتلىنىدۇ؟ ئەينى پەقەتلامچۇ ئېلىپلام كىرگەن ئىسىم بىلەنچۇ سۈپەتلىنىدۇ. ئېلىپلام كىرگەن ئىسىم بىلەن. يا ئەييۇھەر رەجۇلۇ دېگەندەك. ياكى ئىسىم ئىشارەت بىلەن. بۇ ئەينىچۇ ئىسىم ئىشارەت بىلەن سۈپەتلىنىدىكى. يا ئەييۇھازا ئەقبىل دەپ قويۇپتۇ. يا ئەييۇھازا ئەقبىل. يەنى بۇ ئەينىچۇ زارگە ئىسىم ئىشارەت بىلەن سۈپەتلىنىدۇ. ھە، مۇنداق بولۇپ كېلىدۇ. ۋە ياكى ئېلىپلام بىلەن زىننەت بېرىلگەن نەرسىنى سۈپەتلىنىدىكى، يا ئەييۇھەللەزى فەئەلە كەزا دەپ. يەنى ئەينىچۇ ئەللەزى بىلەن سۈپەتلىدى. يا مۇنداق بولۇپ كېلىدۇ دەيدۇ. ئەي، دېمەك، ما بەيتنىڭ مەقسىتى سۈپەتلەنمەيدۇ، ئەينى، لېكىنلا ئىسىم جىنس بىلەن سۈپەتلىنىدىكەن. بۇ ئىسىم جىنسى ئەلىپ لام كىرگەن، ئەلىپ لام بىلەن زىننەتلەنگەن. ئەلىپ لام داخىل بولغان مۇشۇنداق ئىسىم جىنس بىلەن سۈپەتلىنىدۇ. مەسىلەن، ئۇ ئىسىم جىنس قايسى؟ مەسىلەن، الرجل، يا أيها الرجل دېگەن ئوخشاش. ۋە ياكى ئىسمى ئىشارەتلەنكى، يا أيها هذا أقبل دەپ. مانا مۇنىڭدىچۇ بۇ ئەينى زا بىلەن، ئىسمى ئىشارەت بىلەن سۈپەتلىدۇق. مۇنداق كېلىدۇ. ياكى ئېنىڭدا ئەلىپ لام كىرگەن مەۋسۇل بىلەن سۈپەتلىدۇق. يا أيها الذي فعل كذا دېگەن ئوخشاش. بۇنىڭ باشقىسى قوبۇل قىلىنمايدۇ. بۇ ئەينى سۈپەتلەش، مۇشۇنىڭ باشقىسىكى، بۇ ئەلىپ لام كىرگەن ئىسىم جىنستىن باشقىسى، ئىسمى ئىشارەتتىن باشقىسى، ئىسىم مەۋسۇلدىن باشقىسىچۇ، ئۇنىڭ سۈپەتلەشنىڭ ئۆزى رەت قىلىنىدۇ، ئۇنى قوبۇل قىلىنمايدۇ. وذو إشارة كأي في الصفة إن كان تركها يفيد المعرفة. ئەمدى ئىشارەتنىڭ ئىگىسى ئەيغا ئوخشاش سۈپەتتە. وذو إشارة، ئىشارەتنىڭ ئىگىسى ئەيغا ئوخشاش سۈپەتتە. ئەگەر ئۇنى تەرك ئېتىۋېتىشنىڭ ئۆزى بىر مەرىپىنى ئۆتكۈزۈۋېتىدىغان، قاچۇرۇپ قويىدىغان، قولدىن چىقىرىپ قويىدىغان مۇنداق ئىش بولۇپ قالسا، قانداق قىلىنىدۇ؟ وذو إشارة كأي في الصفة إن كان تركها يفيد المعرفة. أفاد يفيد، يەنى ئۆتكۈزۈۋېتىدۇ. يفوت دېگەندەك. ياكى يفيد المعرفة. مەرىپىنىچۇ قاچۇرۇپ قويىدۇ. ئۆتكۈزۈۋېتىپ قويۇپ قالىدۇ. بۇنىڭ ئۆزى بۇ خىل ئىسمى ئىشارەت، ئۇ ۋاقىتچۇ ئەيگە ئوخشايدۇ نىسبەتتە. مەسىلەن، قانداق دېسە، مەسىلەن، يا هذا الرجل دېگەندە، يا هذا الرجل. مانا بۇ يەردىكى ھازا نېمىگە ئوخشىتىلدى دېگەندە، ئەيگە ئوخشىتىلدى. يا أيها الرجل دېيىلمىدى، يا هذا الرجل. بۇ ۋاقىت بار، الرجلنىچۇ پېش ئوقۇش ۋاجىپ. ئەگەر مۇشۇنىڭ ئۆزىنى، مۇشۇ ھەرپ نىداغا ئۇلىنىپ كەلگەن بولسا، خوش. دەيدۇ. في نحو سعد سعد الأوس ينتصب ثان وضم وافتتح أو لن تصب. مەسىلەن، سەئدۇ سەئدىل ئەۋسىنىڭ ئوقۇشىدا، سەئد سەئدىل ئەۋسىنىڭ ئوقۇشىدا زەۋەر بولىدۇ، ئىككىنچىسى زەۋەر بولىدۇ. يەنى سەئدەل ئەۋسى. ئىككىنچى سەئد زەۋەر بولۇپ قالىدۇ دەيدۇ. ۋە پېش قىلغىن سەئدۇ دېگەن ئۇمۇ مەيلى. ۋە زەۋەرمۇ قىلغىن. وضم وافتح أولا. پېش قىلغىن ئەۋۋەلقىسىنى. ۋە زەۋەر قىلغىن ئۇ ئەۋۋەلقىسىنى. يەنى سەئدۇ سەئدەل ئەۋسى. ياكى سەئدە سەئدەل ئەۋسى. مۇنداق قىلساڭ مەيلى. ئەمما ئىككىنچى زەۋەر بولىدۇكى، سەئدەل ئەۋسى بولىدۇ، سەئدۇل ئەۋسى دېيىلمەيدۇ. سعد في نحو سعد سعد الأوس ينتصب ثان وضم وافتتح أو لن تصب. مۇشۇنداق قىلساڭ، سەن رەسمىي توغرا قىلغان بولىسەن دەيدۇ. قانداق قىلغاندا؟ مەسىلەن، ئىككىنچىسىنى مۇتلەقا زەۋەر قىلغاندا، ئىككىنچى سەئد ئەۋۋەلقىسىنى ياكى پېش ئوقۇپتۇ، ياكى زەۋەر ئوقۇپتۇ. مۇنداق قىلساڭ، توغرا قىلغان بولىسەن دەيدۇ. خوش. ما دەرسىمىزنىڭ بۇ قىسمى باشلانىپ كېلىدۇ، ئىنشائاللا. كېيىنكى قىسمى كېلەر ئالدىمىز سائەتتە داۋام قىلىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.